يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا۔ او مسلماناں! جوڑ مکنت کافراں وتی دوست بغیر چہ مسلماناں۔ آیا شما لوٹت کہ ایر بکنت وتی سرا اللہ ءِ ظاہریں میارے؟ اگاں شما کافر و مشرک وتی دوست جوڑ کتاں، گڑا ایشی معنی ہمش انت کہ شما وت چہ اللہ پاک ءَ ہمے لوٹگا ات کہ آ شمارا عذاب بداں، بزاں اے وڑا شما وت اللہ ءِ عذابانی لوٹوک بئے۔ إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا۔ بے شک کہ منافق چیرتریں طبقہ ءَ بنت دوزہ ءِ، و تو نگندئے پہ آیاں دگہ کمکار۔ إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما۔ ابید انت ہما کہ توبہ اش کت و نیک بتنت و میار بتنت اللہ ءِ و پہکیں فرمانبردار بتنت اللہ ءِ، گڑا آ گوں مؤمناں گوناں۔ زیت اللہ مؤمناں مزنیں مزد دنت۔ قرآن و حدیث اش وتی شاہیم جوڑ کتگاں و آہش گوں مہریا داشتگاں گوں و آیانی عمل قرآن و صحیح احادیثانی رہبند ءِ سرا ایں۔ بزاں آیاں وتی عمل ایوکا پہ اللہ ءِ وش کنگ ءِ ہاترا کتگاں و بس، پیش دارگ آیانی لوٹ نہ بتا۔ ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما۔ چے کنت اللہ پہ شمئے عذاب دیگا، اگاں شما شکر گزار ببئے و یقین بیارئے، اللہ قدرشناس و سکیں زانوکے۔ شکر گزاری معنی ہمش انت کہ اللہ و آئی ءِ رسول ءِ حکمانی رہبند ءَ عمل کنگ ببی و چہ بدیں کاراں وتا دیر دارگ ببی۔ و چہ ایمان ءَ مراد اللہ ءِ وحدانیت بزاں یکتائی، یکتائی سرا و محمد صلی اللہ علیہ وسلم ءِ آخری پیغمبر بیگ ءِ سرا پلگاریں ایمان آرگیں۔ بزاں اگاں یکے پلگاریں مسلمانے ببی گڑا اللہ بے قدرے نہ اے، الما آئی ءِ عملانی مزاں آئی ءَ دنت۔